السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سہب، من مہلکہ بلوچ دلی جولانکی انچے شمارا وش اتک کناں۔ امید کناں شمئے سہب بندات چہ وشی انچی بیتا اور دعا کناں ایشی اختتام ہم شری انچی بہ بی۔ گولی چاروکاں ہمروچ گوشاں کہ ہم وعدہ پاد قاعدہ انی و موسم بھی شری، مثلاً موسم بچارے شی موسم ہے عاشقانہ، تو منی و موسم بھی بیسٹ موسم ہے۔ تو اے موسم تو من نہ لگی کہ شما کپتا نشتے، ہمیں ابرا گوشگے ضرورت نہیں، لیکن پھر بھی گوشاں کہ ہم وعدہ شما پاد قاعدہ اسمائل، بچکندے تا پاد بیایتاں۔ مراگشا شروع کنیں، بلے آئی انچی پیسرا منا وتی کو ہوسٹ حفظہ کرا۔ جی حفظہ۔ السلام علیکم، من حفظہ شکیل، وش اتک کناں شما وتی پروگرام ءَ۔ انچوش کہ شما زانتا انی موسم بھی چو وشے اور اورے موسم ہے، سردی بھی وتی خیال بھی بکنتا۔ بعضی موسم بینت جو کہ بیماری بھی موسم بینت، ما شما گوشے کہ سردی موسم ہے، لیکن مردم بیمار کننت۔ تو یہ عمر مردم ترسی۔ ما من فیل کتا۔ ابرا ترسی، مطلب مردم مارا موسم، اے شری موسم مردم مارا ترسی نہ گیا۔ انچو کہ اے شر مکش دوتک۔ انچو کہ دوتک بھی نہیں مارا ترسی نہیں، ان نہ گولی چاروکو ترسی کی ضرورت نہیں، وشی موسم، وشی موسم انجوائے کرنے لوٹی۔ مطلب اچو بھی انجوائے نہ، جو کہ وتی خیال ہم کنے، وتی خیال کنگ وہ لازمی نا۔ سردی کو کلگ زکام بیتے۔ نہ، نزلہ زکام اور چیزو بالکل بیتے، لیکن ہمشی حفظہ۔ حفظہ؟ من فیل کتا۔ مشکل انچی کراچی تو کا سردی ایک لہرے کہتے، آئی تو کا بھی حفظہ گوشی کہ وترا سیف بکنے تا، وترا مطلب کلگ پچانکا چکے بچے نہیں بلے او۔ اے ہبرا شما بگوشے، کرونا انچی وترا بچہ نے تا۔ اے میں سمجھو یک عجیبی چیزی میں سرا اتکا کرونا۔ کہ مردم ہچ کت نہ کنگے، سجے دنیا تو کئی وبا پھیلتا، ایشی انچو ترا سیف بکنے، باقی بروے انجوائے بکنے، لوگی تو انجوائے بکنے، کافی شاپی بورے۔ انچو کہ من حفظہ گوش گئے تھے کہ چلو مرچی روی جگہ کافی مافی واری حفظہ و ممی ڈیڈی کافی والے نا۔ گولی چاروکا شما منا کال کت کنے، مرچی موسم لحاظا شما موسم بابت شما چیزی گوشگ لوٹے، موسم بابت شاعری چکر حفظہ تا کہتے کوئی شاعری؟ نہ۔ چیا؟ من باز انٹرسٹ نہ دے شاعری تو کا۔ منا کوئی سانگ موسم سرا نہ آتی۔ حفظہ کوئی سانگ؟ نہ۔ اچھا، گولی چاروکا اگر شما کوئی سوتے گوشت کنے موسم سرا ہو، بیسیکلی مرچی ما موسم سرا گپے، اگر شما کوئی سوتے گوشت کت کنے یا شمارا شری شاعری کہتی، یک براتی مارا امرو کال کا، اردی پہلا کال کت کہ مرچا کال نہ کا، شاعری سنائنی، تو آ بھی مارا کال کت کنے، شما شاعری سنائن کنے، موسم بارے گپے کت کنے، موسم ہمارا چی چی کنگ لوٹی، چی چی شما پلاننگز آ، سردی واسطہ کراچی والا زیادہ پلاننگز کننتی۔ اے میں جو ہستی نا پشتا کمو میں آواز منی گی، انداز منی گی، بلے ہمشی سگنل دگرانی گی۔ گولی چاروکا، من چی گوش گئے تھے حفظہ من؟ آؤ، کافی شاپی۔ کافی شاپی نا۔ مگر پلاننگ چی ہیں؟ کراچی تو کنچوشے کہ کدی کدی سردی موسم کہتی حفظہ۔ سال یک بری کراچی تو کم از کم سال یک بری نہتی۔ سال نا، سالن چہ گیش کلی 3 ماہ سردی، 3 ماہ سردی واسطہ 3 ماہ بھی کم بھی۔ بچا کجا لاتے علاقے تو کہ حفظہ، کنٹینیوسلی سردی۔ سردی ہے۔ نا؟ سندھ سائیڈ، مطلب، بعضی علاقہ ہیں تو بلوچستان سائیڈ، مطلب، ما بریک بیا۔ کنٹینیوسلی سردی بھی۔ اور کراچی تو کمشے کہ ما، ہمیں نا، ہمیں فلم چارتا شما؟ کبھی خوشی کبھی غم، مات اوشتاتا، آرتی گونینتی، بچک کے انتظار ہے، ما سردی انتظار ہے نا۔ ما انچو سردی انتظار، سردی لہر کا لگے، مارا انچو لگے میوزک پشت، بیک گراؤنڈ میوزک، کراچی والا انچو ترسے تکا۔ نی ادا بھی کراچی والا نہ گوشک بھی بھائی وتی خیال، سردی انچی بترسے، سردی انچی بالکل مترسے، انجوائے بکنے وتی لوگے تو کا۔ ایسا تو ویسے کچھ پلاننگ کتا نہیں؟ من فی الحال کوئی پلاننگ نہ کتا، من سردی ہوا، سردی منا کمو بہ لگی، منا زکام گریت۔ بس یہ بھی نازک پری۔ من کوئی پلاننگ نہ کتا فی الحال۔ ویسے چی یا، مطلب تو صوبی نہیں تو گئے تے اللہ چوش وشی موسمی من ٹوری جاتا اتکا۔ کجا؟ بلوچستان۔ اچھا، رشی تو شتگے نا، بلے آ تو شوٹا شتگے حفظت۔ مطلب انجوائے بھی کرتے، یک پکنک بھی بیت، فرینڈز اے حفظہ، اے حفظہ، اے سختی موسم پہلا شوٹ بیتا اور منی کہ فرسٹ ٹائم حفظہ را معلوم بیتا کہ شوٹ چون بھی، چے پرابلمز بینتے، چے اڑو جنجال بینتے، منا را مارا را باش میں ایزی زیرے گولی چاروکا، صحیح ہے؟ ما آرٹسٹ، ما سردیانی توکا ما وہ مار دیتی اکرا دیتی چمہ۔ ما وہ کٹارانے توکا ما واب چکر کچے شے کٹار حساب بھی کت گئی، ایک کمرہ یہ تو یک کمرہ کو 12 کٹار بیتگا۔ واب ہی نتکا، یک بیڈ سے نشتگی چوش بیتگی۔ مطلب شما ہمیں کٹار والا کمرہ ہے توکا؟ او۔ من زندگی توکا شاید مشکے کر نہ ترسا، کاکروچ من چو دستن چی گرا، چو عزت چکا ڈنا کشن، بلے کیٹار نا۔ ادا میں کالری ہمراہ داری کنگے جی، کہے چکو جنچے۔ اے نسیمہ، نسیمہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نسیمہ مسکت۔ وعلیکم جی نسیمہ۔ السلام۔ مرچی ما ہمائی پاد اتکگا، ماشاءاللہ تارا دیت، اے بس نسیمہ، من آواز انچو نہیں آئی خوشی محسوس بیگے، ما کندگا۔ ہیلو۔ جی نسیمہ، چونے؟ من جوڑ وشاں، اللہ شمارا سلامت بکاں۔ آمین ثم آمین۔ بیت تی بچکے سیر چون گوست؟ آروس؟ ماشاءاللہ، او ما بانور آورتا وتی لوگئی، ماشاءاللہ باز خوشی ہے منا کہ منی لوگ توکا کہ اضافہ بیتا، پدا گوہار زتکی منا ماشاءاللہ دوست بھی ساڑی اچے۔ اور اللہ لک احسانی مالک، ماشاءاللہ سیر بزاں خیر سلامتی بیت، چیا کہ ای مزنی ایک فکری ہے نا۔ او مئے ملکا بھی ماشاءاللہ انی موسم انچو وشی، صبحی پجرے ٹیما اور بیتا، ماشاءاللہ منو انی ہمائی انتظار ہے، ترا جب تک نگنداں منی سوب نہ گوزی۔ ہائے، من صدقے، منی گوار، من صدقے۔ من ترا گنداں نی من انچو خوش باں، پورے روچ منی خوشی طور پر گوزی۔ منت وار، منت وار۔ یکی مئے و خون رشتہ استے، بلے تو جست پرس نہ کنگے، ہمے واسطہ انشاءاللہ من کائیں، بیچا بیچا من تو دوئیں رشتہ داریں نا۔ شادی یا، انا بنترے بکشن نسیمہ، ما ہرچ بلوچے گوں ملتگاں، چاہے ما ایکسیڈنٹلی کجا انچی ملتگاں، آ کجا نہ کجا منی سیاد درتکا۔ بلوچ، بلوچ سیادی۔ چیا مئے ماشاءاللہ بلک باز بیتگاں۔ او نا، ظاہر ہے بری۔ اچھا نسیمہ، موسم شمے کرا بھی کدی کدی سردی کہتی خلیجا، نا؟ عمان ء مسقط ء ادا کدی کدی سردی کہتی، گڑا سردی ء سواگت چون کنے تاں بقول ہندی فلم ء؟ ادے سردی من ترا بگوشاں چیے، کدی پنکھا چالو ہے، اے سی بند بے تو بزم سردی ہمیشی۔ چدو زیادہ نہ بی۔ مطلب شما سردی انچو انجوائے نہ کنے، ڈنا نہ روے، کوئی فن ون نہ؟ انا روی چو نقلا انگو آنگو روے انچو وشی ما چکر رہی۔ ہمیں ہر چیز علاقہ ای توکا روے چو جاگہ انچی ہستی، بلکہ تو روے ہمیں جاگہ انچی جاگہ من گوشاں یقین بکن مالکا، انچی گرماگ ٹیم بیتا من شتگی انچو سرد بیتا سک وشی چو مسکت توکا ترگے جاگہ بازا، اللہ ترا سلامت کا تو بیا۔ ما امبرا بہ رہی، افزا بگو مرچی پکوڑا پچ، من پکوڑا ای موسم۔ اے افزا، افزا مرچی مارا جست نہ کا، افزا سرا مطلب ورگ، افزا را گوشگ بی کہ گرادگی، افزا بزگ روتی گرادگی میں واسطے۔ بلے ای موسم دال وشی اور پکوڑا وشی۔ اے اور موسم ویسے واقعی تو صحیح گوشے، اور موسم ورگی پکوڑے۔ حقیقت ما انچکا اور بھی بس پکوڑا بنائی نہیں وری۔ اے نسیمہ، منی واسطہ، منی نیمگا چہ دو سے دانک پکوڑا ور، من صوبے سر واسطے آؤ، انشاءاللہ تئی نام سر ورا من، بلے سک وش بی، ما کراچی یک رندی اتکا، انچو ابر کو نا، چکے لوگا چہ منی واسطہ بزگا بنائیں تا راہ داتا کہ پر وش۔ اچھا، ما کسانی ورتا بجیا لسی۔ اودا بجیا ماشاءاللہ مچی صوبے سر تو پادے کراچی ء دو پچگا ادا ونی، ادا نی چیکنی، ادا بلے ہستی مرچاں اللہ شکری میں کشا ہوٹل ہستی شن چکا ہر چیز ملی۔ اے جو پاکستان بنائینگ بی نا؟ آو، آو، پاکستان بلے اودے چیز وشتری نا۔ ٹیسٹ ادے وتی ٹیسٹ ہی نا۔ آو۔ مرچی من چارت ما شما دو گواری نشتگی انچو ابرے اللہ سلامت بکا، ہرچی میں چاروکی مردم آئے نا منی طرفا چی باز باز سلام برسی۔ وعلیکم السلام۔ او مارا خوشی بی مالکا یک ابریا ہمیں مالکا یک ابریا دی گندے براتا تی تعریف کو، منا انچی مردم انچو دوست بی، چیا کہ ما لوٹے انچو تعریف بکنی، مئے لوگا سیر بیتا، یکی انچو کہ مئے تعریف کتا، ما چیچو خوش بیتگے۔ بلوچ تو ہمیشہ انچو تعریف توکا بی بی نا، مردمار خوشی محسوس بی۔ مارا بلے تعریف لوٹی نسیمہ، نی و ڈیزرو کرے، اکا سالے کار کتا، نی و منا تعریف بدے تا، برائی منی ماشاءاللہ، تئی یقین بکا مالکا، ہمیں گلی والا نا پروگرام ما چارا، اودا رو کراچی شا مالکا ری سوج کیا داتا کہ گوشانا تو نیم سرا کا۔ اشی بلے راز ہے۔ آؤ، ما پدرا اودا بجیا والا ایشا پٹا شا چانا ایشا۔ اے میں میتگا جو ماسی نا، میں دو کریکٹر اور کتگاں گلی توکا۔ یکی ماسی ء جنگ باز کا، یکی ابھی جو وانکلک والا ماسی ء گوشان انچوشی ما دو کریکٹر مکس کتگ ء دیتگ ء مان کتگ ء گلی درشان کتگ۔ یقین نہ، یقین بکا بھائی شر بھائی چچو رند چارتا حسابی نبی یک پن پجا نیارے مانا۔ مالکا ماشاءاللہ ظاہر باز باز منتوار نسیمہ، ماشاءاللہ تو کال کنے نسیمہ اور ایشی تو پروگرام بنداتا کال کنے مارا پتہ ہے۔ مئے کمو موڈ شر بی، فریش بی۔ او، انا حقیقت اللہ ترا سلامت بکا، تو ماشاءاللہ کائے ہرچی تئی تعریف کن۔ دو شر ماشاءاللہ افزا شری، افزا وتی ورگا بنائی۔ نی افزا کجا چی تو دوست بی، منی تعریف کنے، منی مو دگرانی تعریف بھی کئے، بیٹا مئے واسطہ ورگ بنائی نی، مارا سوج دا، چیچو ہمی، ٹھیک ہے، منا دوست بی، ما یک کشا گوشا نام گرانی انگا نبیتا کدی کدی منا معاف بکا، پدا منی برات چکی شکیل ہے، ما اولا نزانتا۔ شکیل جنکی۔ شکیل جنکی تو؟ آؤ۔ شکیلی ماشاءاللہ، آؤ، اللہ سلامت کا مالکا۔ دومی ہبر ہمیشہ وش چینل ما وت بھی اتکگاں۔ ماشاءاللہ، اودے مردم انچو شراں تا، انچو لگی جیسے تئی وتیگاں۔ بالکل، خاص طور پر اویس سر، احمد اقبال، ما کایاں، اے انچو عزت کناں، منا نادینا وتی کشا انچو گپ کناں۔ آ مردماں جو دیستگاں، آیانا معلوم بی کہ مئے وش چونی چینلی۔ انی کو انچو چینل استے، صحب سرا ما پاتے ساری مئے دست وشا کپی۔ چیا کہ مارا دوست بی، انی ما تئی بھائی، فیملی چینل ہی، وتی چینل نہیں، لوگ ہی سمجھو وش۔ من گوشاں نا، ما جب بھی ہوسٹنگ کراں، چلو دیوان کنگے۔ انچو خوشی محسوس بی، مئے دا کائے من نہ گوشاں، من یوکاں۔ چیا کہ وش مئے گنا اورنگو۔ بس اللہ شمارا سلامت بکا، منی باز باز اللہ تعالی سلامت بکا، تئی چکے، تئی نشارے بختا بلند بکا، آمین ثم آمین۔ باز باز منتوار، باز باز منتوار۔ ہئے نسیمہ، تو پتہ ہے چونے تو برف ہے، برف، اے سردی ہے ویسے برف ہے، آپ ورگ نہ لوٹی۔ افزا تو برفی آپ ورے؟ نہ ہو۔ ورے نسیمہ، thank you so much, thank you so much، باز باز منتوار منی گوار۔ تو ہمیشہ منے یاد بے۔ یقین کن من دنیا ءِ کجام ہم جگہ ءَ بہ، من یک کسی نہ بولاں، من نسیم ءَ را نہ بولاں۔ اکا تو مارا دوست دارے اور تو مئے واسطہ یک عزت، یک شرپے مئے۔ ہاں بگو، سردی آپ ورے، آف، سردی آف ورے۔ آؤ، گرمی آپ ورگ نہ بی۔ نا، افزا۔ تو گوشے من ڈنا در نیم نہ کلگ گری ڈنا در نیم، لیکن سردی بھی زیادہ سے زیادہ، حد چی بھی زیادہ سردی بھی، مطلب تو چانس سر جب ترا پشان کلگ دل گوشی، تب تو گوشے کہ من اے چیز پشان کلگ دا۔ اے مردم مرچا منی سمجھا نہیں آیا۔ ادا میں ما کالر ہمراہ داری کنی، کئے چہ کجان چے؟ محمد اسماعیل خضدار چے گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسماعیل ٹی وی ءِ توارا۔ الیاس، الیاس۔ وعلیکم السلام۔ آ، الیاس، ٹھیک ہو؟ محمد الیاس۔ اے، نہ، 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 الیاس، معذرت، معذرت، وشی موسم، ایک منی نہ، من غلطی کو، I am sorry. نہیں، نہیں سسٹر، کوئی بات نہیں۔ اور ایک بات میں آپ کو بتاؤں، مجھے بلوچی نہیں آتے، میں اگر اردو سے بات کروں تو برا نہیں ماننا۔ بالکل، بالکل، آپ کر سکتے ہیں، اردو میں بات کریں۔ اچھا، آج ویسے کہاں سے تھے؟ خضدار سے۔ خضدار کا موسم کیسا ہے؟ الحمدللہ، موسم بہت اچھا ہے۔ خضدار میں تو بہت سردی ہوتی ہے نا؟ یا ابھی سردی ہے، لیکن قلات سے تھوڑا کم ہے، قلات میں زیادہ ہے۔ کراچی میں سردی زیادہ ہے؟ نہیں، کراچی کا موسم درمیانہ ہے۔ قلات میں۔ قلات، قلات۔ قلات، قلات۔ ہے، آج تو میرے کان بھی بند ہے۔ اور جی، اور کچھ کہنا چاہتے ہیں پروگرام کے بارے میں؟ پروگرام الحمدللہ مجھے بہت بہت اچھے لگتے ہیں اور ہمارے وش نیوز اور بلوچاں کا پروگرام ہے اور بلوچی چینل ہے، ماشاءاللہ مجھے بہت اچھے لگتے ہیں۔ ویسے موسم کے لحاظ سے کوئی گانا، کوئی شاعری، کچھ بھی؟ الیاس، الیاس نا؟ الیاس؟ جی، جی۔ پہلے تو مجھے بہت آتے تھے، لیکن ابھی نہیں آتے۔ کیوں؟ آپ نے مطلب میموری اپنی دھو دی، صاف کر دی، شاعری ختم؟ ہائے الیاس، مجھ سے بات کرو، مجھ سے بات کرو۔ چلو، بہت بہت شکریہ الیاس، آپ نے کال کی، بہت بہت شکریہ اور اچھا لگا آپ سے بات کر کے۔ تو امکا میں گولی چاروکا میں وعدہ کہ پچا مرچی من بندات گوشگا، مرچی گوش منی ابر نزو نہ، من وعدہ من ہڑتال نندا وش نیوز، من صوبے تک نہ رواں، برو من سجی اسکرین آن کنا نندا صوبے تک اور من ورگ مرگ نہ وراں۔ بریک ءَ افزا انچو من چیزی نہ چیزی وانی ہو۔ افزا بچانا من چکا گوشگیں ٹی وی توارا بند کر، تو کمو سوچ بدے۔ لہتے شاید مردم نہ سمجھنت نی وائس کت نہ کنے۔ انا چیا نہ سمجھنت؟ آخرکار وجہ چی ہے؟ انا دماغ ابر نہ نندی۔ اچھا، منی گوشا ابر نہ نندی۔ اچھا، آرچی گوشگے اے اصلی یک کدی کدی انچو بھی منی گوش توکا آواز توار روتی، لفظ نہ رواں منی دماغ تک۔ تو منا سرپد نہ باں کہ مردم انسان چو بینے کدی کدی۔ بیتے کدی کدی۔ منی گونا بھی بیتے باز بار۔ ترا لفظ سمجھا نہیں آیا۔ لفظ سمجھا نہیں آیا، لیکن عشق کنے۔ عشق کنے۔ اور کدی کدی منا فون توکا لفظ سمجھا نہیں آیا۔ نا، بیتے کدی کدی۔ ما موسم گپا کنگا تھی۔ تو مطلب تو گوشے کہ من جب بھی موسم گپا کنا گوشے، ادا میں ما کالر ہمراہ داری کنگے۔ کالر میں ما ہمراہ داری کنگے، کیچا کجن چی؟ شکیل شکور گپ کنگ لوٹگئیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ شکیل۔ شکیل۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی مالکا تو منی نام انچو گے پورا ما کرولا ہی کٹتا۔ یہ واٹر کولر آپ کا ہوا۔ شکیل، مرچی موسم بارو چیزے بگو، تئی کرا چیز مرچی موسم مرچی سک وشے۔ شما باید اسٹوڈیو بدلا چی، شما مرچی ڈنا پروگرام بکتے و سک انجوائے کتگ ما۔ ڈنا تو آپا نہ گندے، زمین تو کا مارا اسٹوڈیو نندگا بلے میں پادگ مادگا مین کنے بابا۔ اناں، اناں، من نگوشاں، من نگوشاں، آپ یہ لمبا مکتے، ڈنا چی پچے جاگے موسم جمرا بچا گوات کشگا چو وشے۔ چتا، ہاں، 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 سک مزہ دا واللہ۔ اے واقعی صحیح ویسے آئیڈیا ہے۔ پیسرا تو بداتیں شکیل، اے تو چے ہر چبری تو مارا رندا گوشے۔ من چے بکناں، من و نزانت کہ من و انگت ڈنا بھی در نیتکگا، بلے من موسم ء چارگاں سک وش، سک وش۔ تو اے موسم ء لوگا نشتگے؟ انی واباں چی پاد اتکگے منی خیالا؟ من وتی ٹیم ء پورا آئی ء سرا کتا، الارم ء را وشے سرا کتا پورا کہ 11 بج گی ترا پاد آئیگی، ہچ پیما۔ انت تو گرا مطلب اے موسم گڑا کمو وش، وش تو چلو تو کال کر، پدا تو ڈنا درا کمو موسم انجوائے بکا شکیل۔ نہ، ڈنا، نی، ادا چی کہ ما فارغ بن گڑا ما ڈنا در کے، نی، ادا چی کہ فارغ بن، تو دومی روچ انتظار کنا گڑا کہ باندا سو بی بی بی۔ ارے، مہان، مہان، مہان۔ مہان، من گوشاں انچو عزت، انچو عزت جو مارا اے چینل ء داتا، وشا ما گوشاں ما اے قابل نیاں، ما یار، ما وتارا گوشاں کہ ما انچو قابل نیاں جو منا اے عزت استیں وش دیگا ایں۔ ارے تو میں آرٹسٹ ہے، تو میں آرٹسٹ ہے، تو ترا پہ معلوم نہیں کہ تو کجا اسٹینڈ کنے، ترا معلوم نہیں کہ تو چی چی قابل ہے، وش زانت ای اہمیت ء۔ اللہ۔ تو مرچی اڑگا چی ہے شکیل؟ ما اڑگا نہ ہوں۔ ما اڑگا نہ ہوں، مرچی منی سی ڈی خراب کم ہو نا۔ پرواہ نہیں، پرواہ نہیں۔ کمو ہمیں نا دو سی ڈی خرابی کو ربڑ مبڑ میں چو چو نا کم گسن کے صاف کریں۔ چلو، چلو، چلو۔ شکیل، تو ناشتہ بکن، بلے ڈنا برو، منی نیمگا چیا کمو مرچی انجوائے بکن موسما۔ مرچی ما پکوڑا ورانگے نے، ترا چو پکوڑا وش بی نا، مرچی ما پکوڑا ورا، منی گوار نسیمہ، مرچی منی گوار نسیمہ گوشتا کہ پکوڑا ورے، مرچی ما پکوڑا ورا۔ مرچی سجی نسیمہ، نسیمہ گپا منا انجوائے کنا موسما پکوڑا ورا۔ باز باز منتوار شکیل تمہارا کال کو۔ اور گلی چاروکا گوشگ بیگی کہ وہدت کا کسانی بریکے، زیری کسانی بریکے۔ پدا شما دے مساڑی بی میں گوما بیتا۔